خىتاي ھۆكۈمىتى باشقۇرۇشىدىكى سىنا تورىنىڭ 18-ئۆكتەبىردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، يېقىندا تارىم دەرياسىنىڭ دەريا ئېقىنى تېشىپ كېتىپ، يېقىن ئەتراپتىكى چۆللۈكتە بىر قىسىم يېڭى كۆللەرنى پەيدا قىلغان ئىكەن. بۇ ھال تەكلىماكان چۆللۈكىدىكى بىر ئىجابىي ھادىسە سۈپىتىدە تەسۋىرلەنگەن. ئەمما بۇ قېتىمقى سۇ تېشىپ كېتىشنىڭ سۈنئىي ئاپەت ياكى تەبىئىي كەلكۈن ئىكەنلىكى، بۇنىڭ شۇ ئەتراپتىكى يەرلىك خەلق بولغان ئۇيغۇرلارنىڭ ھاياتىغا قانداق تەسىرلەرنى كۆرسەتكەنلىكى توغرىسىدا سۆز قىلىنمىغان. خىتاي ھۆكۈمىتى ئىزچىل خىتاي ئۆلكىلىرىدىكى نوپۇس ئارتىپ كېتىشتىن كېلىپ چىقىۋاتقان بىر قاتار ئىجتىمائىي مەسىلىلەرنى شەرقىي تۈركىستانغا نوپۇس يۆتكەش ئارقىلىق ھەل قىلىشقا ئۇرۇنۇپ كېلىۋاتقان بولسىمۇ، بۇ جايدا يېتەرلىك سۇ مەنبەسىنىڭ بولماسلىقى تۈپەيلىدىن بىراقلا غايەت زور ساندا نوپۇس كۆچۈرۈشكە ئامالسىز قېلىۋاتقان ئىدى. شۇ سەۋەبتىنمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ 1000 كىلومېتىرلىق توننېل قېزىپ، تىبەت ئېگىزلىكىدىن تەكلىماكانغا سۇ يۆتكىمەكچى بولۇشى ۋە بۇ ئارقىلىق شەرقىي تۈركىستانغا ئاز دېگەندىمۇ 100 مىليون خىتاي نوپۇسىنى كۆچۈرۈپ كېلىشكە تەييارلىق قىلىۋاتقانلىقى 2017-يىلدىن بۇيان كۆپلىگەن مۇھاكىمىلەرگە سەۋەب بولغان ئىدى. بۇ قېتىمقى كۆل پەيدا بولۇش ھادىسىسى تېزلا خىتاي ھۆكۈمىتى ئۇزۇن يىللاردىن بۇيان باش قاتۇرۇپ كېلىۋاتقان ئاشۇ زور ئىجتىمائىي مەسىلىنىڭ ئىنكاسى سۈپىتىدە ھەر قايسى تورلاردا ئۆز ئىپادىسىنى تاپقان. سىنا تورىدا بىر قىسىم خىتايلار بۇنىڭغا ئىنكاس يېزىپ، بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇپ، تېزدىن دەرەخ تىكىش ئارقىلىق يېقىن كەلگۈسىدە بۇ جايدا كۆكتات تېرىشقا يول ئېچىش لازىملىقىنى ئەسكەرتكەن. ئەمەلىيەتتە خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننى ئاللىقاچان خىتاينىڭ ئەڭ چوڭ ئىشلەپچىقىرىش بازىسىغا ئايلاندۇرۇۋالغان بولۇپ، خىتاي ئۈچۈن يېڭى ئاشلىق بازىسى، يەل-يېمىش، كۆكتات بازىسى ۋە تۈرلۈك يېنىك سانائەت بازىسى، ئەرزان ئەمگەك كۈچى بىلەن تەمىنلەپ كېلىۋاتقانلىقى ھەممىگە مەلۇم. شۇنىڭ ئۈچۈنمۇ بۇ خىلدىكى سۇ كۆللىرىنىڭ پەيدا بولۇشى قانداق شۇملۇق يامانلىقلارغا يول ئېچىش توغرىسىدا ئوخشىمىغان كۆز قاراشلار ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى بېيجىڭدا داۋاملاشماقتا. خەلقئارا جەمئىيەت خىتاي كومپارتىيىسىنىڭ باش رەئىسى شى جىنپىڭنىڭ ئۈچىنچى قارار ۋەزىپە ئۆتەش مۇددىتىگە كىرىشى ۋە ئۇنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەر بولۇش سالاھىيىتىنى داۋاملاشتۇرۇشىدىن ئەندىشە قىلماقتا. بۇ مەزگىلدە خىتاينىڭ چەت ئەلدىكى دېموكراتچىلىرى لوس ئانژېلېستىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدا يىغىلىپ، بېيجىڭ ستوڭ كۆۋرۈكىگە خىتاي مۇستەبىتلىكىگە قارشى شوئار لوزۇنكا ئاسقان خىتاي پېڭ لىفانى قوللاپ نامايىش قىلغان. 13-ئۆكتەبىر كۈنى ئەتىگەندە بېيجىڭنىڭ شىمالىي ئۈچىنچى ئايلانما تاشيولىغا جايلاشقان سىتوڭ كۆۋرۈكىگە ئىككى پارچە ئاق رەڭلىك رەختكە قىزىل رەڭدە خەت يېزىلغان چوڭ تىپتىكى لوزۇنكىلار ئېسىلغان. بۇ لوزۇنكىلارنىڭ بىرىگە «ۋىرۇس تەكشۈرۈش كېرەك ئەمەس، تاماق كېرەك، كارانتىن كېرەك ئەمەس، ئەركىنلىك كېرەك، يالغانچىلىق كېرەك ئەمەس، غۇرۇر كېرەك، مەدەنىيەت ئىنقىلابى كېرەك ئەمەس، ئىسلاھات كېرەك، داھىي كېرەك ئەمەس، سايلام كېرەك، قۇل بولمايمىز، پۇقرا بولىمىز.» يەنە بىرسىگە بولسا، «دەرس تاشلاپ، ئىش تاشلاپ، دىكتاتور دۆلەت ئوغرىسى شى جىنپىڭنى ئاغدۇرۇپ تاشلاش كېرەك» دېگەن جۈملىلەر يېزىلغان. خىتاينىڭ چەت ئەلدىكى دېموكراتىيە پائالىيەتچىسى جى لىجيەن مۇنداق دېدى: «خىتاي كومپارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى دۇنيادىكى ئەڭ چوڭ تېررورلۇق تەشكىلاتى يىغىنى. پېڭ لىفان نەچچە يۈز مىليون خىتاي خەلقىنىڭ ئاۋازىنى ئىپادىلىدى. بىز ئۇنى قوللاش ئۈچۈن ھەمدە تېخىمۇ كۆپ كىشىلەرنى خىتاي كوممۇنىستلارنىڭ ھەقىقىي يۈزىنى ۋە تەبىئىتىنى تونۇشىغا چاقىرىق قىلىپ، ئامېرىكا جەنۇبىي كالىفورنىيە مەكتەپ رايونى ۋە يېقىنقى كۈنلەردە لوس ئانژېلېس رايونىدا خىتاي خەلقى ياشايدىغان بىر قانچە شەھەردە يۇقىرىقى شوئار لوزۇنكىلارنىڭ مەزمۇنىنى شۇ جاينىڭ تىلىغا تەرجىمە قىلىپ، تەشۋىقات ۋاراقچىلىرىنى تارقاتتۇق.» جى لىجيەن مەركىزىي ئاخبارات ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، لوزۇنكا ئېسىش ۋە سىياسىي تەلەپنى ئىپادىلەش ھەرقانداق دۆلەتتە كۆپ ئۇچرايدىغان ئىش. ئەمما خىتاي ھۆكۈمىتىنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا بۇ قىلمىش قولغا ئېلىنىشنى كەلتۈرۈپ چىقىرىپلا قالماي، يەنە ھاياتقا تەھدىت ئېلىپ كېلىدۇ، دېگەن. خىتاي دۆلەتلىك ستاتىستىكا ئىدارىسى 18-ئۆكتەبىر كۈنىدە بۇ يىل ئۈچىنچى پەسىلدە خىتاينىڭ GDPسى قاتارلىق بىر قاتار ئىقتىسادىي سانلىق مەلۇماتلارنى ئېلان قىلىشى كېرەك ئىدى. ئەمما دۆلەتلىك ستاتىستىكا ئىدارىسى تور بېكىتىدە ئۇقتۇرۇش چىقىرىپ، سانلىق مەلۇماتلارنىڭ ئېلان قىلىنىشىنىڭ كېچىكتۈرۈلگەنلىكىنى بىلدۈرگەن. ئۇقتۇرۇشتا سانلىق مەلۇماتنى ئېلان قىلىش ۋاقتى ياكى كېچىكىش سەۋەبى ئېنىق بېرىلمىگەن ئىكەن. كېچىكتۈرۈلگەن سانلىق مەلۇماتلار ئۈچىنچى پەسىللىك ئىچكى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتى، بەلگىلەنگەن كۆلەمدىن يۇقىرى سانائەت مەھسۇلاتلىرىنىڭ ئايلىق دوكلاتى، ئېنېرگىيە ئىشلەپچىقىرىش، تۇراقلىق مۈلۈككە مەبلەغ سېلىش، ئۆي مۈلۈككە مەبلەغ سېلىش ۋە سېتىش، پارچە سېتىش ۋە ئۆي باھاسى، ئائىلە كىرىمى ۋە چىقىمى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. رېيتېر ئاگېنتلىقى بۇ سانلىق مەلۇماتنىڭ ئېلان قىلىنىشىنىڭ كېچىكىشىنىڭ سەۋەبىنى سورىغاندا، خىتاي دۆلەتلىك ستاتىستىكا ئىدارىسى خىزمەت ۋاقىت جەدۋىلىنى تەڭشەش سەۋەبىدىن ئىكەنلىكىنى دەپ، كونكرېت ئېنىقلىما بەرمىگەن. كۆزەتكۈچىلەر خىتاينىڭ ئۈچىنچى پەسىللىك ئىقتىسادىي سانلىق مەلۇماتلارنىڭ ئېلان قىلىنىشىنى رەسمىي كېچىكتۈرۈشىدىكى سەۋەب بولسا، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك دەپ قارىغان. خىتاينىڭ بۇ يىل ئىككىنچى پەسىلدىكى سانلىق مەلۇماتلىرى ئىنتايىن ناچار بولغاچقا، ئوخشاش مەزگىلدىكى ئېشىش نىسبىتى ئاران 0.4% بولۇپ، نۆلگە يېقىنلاشقان. شۇنىڭ بىلەن ئۈچىنچى پەسىلدىكى سانلىق مەلۇماتلار ئالاھىدە دىققەت قوزغىغان. گېرمانىيە ئاخبارات رەھبەرلىرى 18-ئۆكتەبىر كۈنى ئۆتكۈزۈلگەن قۇرۇلتاينىڭ ئىسپات ئاڭلاش يىغىنىغا قاتنىشىپ، خىتاي كومپارتىيىسىنىڭ تەھدىتى ھەققىدە ئاگاھلاندۇردى. 2 كۈن ئىلگىرى ئەنگلىيەنىڭ خىتايدا بولغان سىياسىتىنىڭ رەسمىي ھالدا ئۆزگەرگەنلىكىنى، خىتاينى تەھدىت دەپ قارايدىغانلىقى توغرىسىدا خەۋەر تارقالغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەتنىڭ رەھبەرلىرى 20-ئۆكتەبىر كۈنى باشلىقلار يىغىنى ئېچىپ، خىتاي مەسىلىسىنى مۇنازىرە قىلماقچى بولغان. ئەنگلىيە پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەرنىڭ دىپلوماتىك ئورگانلىرى يازغان بەش بەتلىك دوكلاتتا ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئامېرىكا بىلەن تېخىمۇ قويۇق ھەمكارلىشىشى ۋە خىتايغا قارىتا قاتتىق پوزىتسىيە تۇتۇشى تەۋسىيە قىلىنغان بولۇپ، خىتاينى تولۇق رىقابەتچىسى دەپ قارايدىغانلىقى بىلدۈرۈلگەن. خىتاينىڭ دۆلەت ئىگىدارچىلىقىدىكى كوسكو توشۇش پورت چەكلىك شىركىتى گېرمانىيەنىڭ ھامبۇرگ تېرمىنالىنىڭ 35% پېيىنى سېتىۋالماقچى بولغان. ئەمما بۇ گېرمانىيە فېدېراتىپ ھۆكۈمىتى ئىچىدىكى پىكىر ئوخشىماسلىق سەۋەبىدىن ۋاقىتلىق توختىتىلغان. گېرمانىيە فېدېراتسىيە ئاخبارات ئىدارىسىنىڭ باشلىقى كارل ئىسپات ئاڭلاش يىغىنىدا گېرمانىيە جەمئىيىتىدە يەنىلا خىتاي كومپارتىيىسى توغرىسىدا بەزى ساددا پىكىرلەردە بولۇۋاتقانلىقىنى، خىتاينىڭ مۇھىم ئۇل ئەسلىھەلەرگە سالغان مەبلىغىگە ئېھتىياتچانلىق بىلەن قاراپ مۇئامىلە قىلىش كېرەكلىكىنى ئاگاھلاندۇردى. چۈنكى خىتاي كومپارتىيىسى گېرمانىيەنىڭ مۇھىم ئۇل ئەسلىھەلىرىدىكى پېيىدىن پايدىلىنىپ، مەلۇم بىر رەزىل سىياسىي نىشاننى ئەمەلگە ئاشۇرۇش مۇمكىنلىكىنى تەكىتلىگەن. تاماقنى پايدا قىلغۇدەكلا يېگىن، كۆپ يېمىگىن. ئەقىللىق، قەدىردان كىشى ماڭا مۇنداق دېگەن ئىدى: كۆپ يېگۈچىلەرنىڭ تامىقى دەرد بولىدۇ. تامىقى دەرد بولغان كىشى دائىم كېسەلچان بولىدۇ. كېسەل گالدىن كىرىدۇ، گېلىڭنى ساقلا. يېمەك-ئىچمەكنى ھەزىم قىلارلىق دەرىجىدە ئاز يېگىن. كېسەلگە گىرىپتار بولسا، كىشى دەرھال زەئىپلىشىدۇ. ئۇنى داۋالىمىسا، ئۆلۈم يۈگرەپ كېلىدۇ. تېۋىپ ھەكىم بەك ياخشى ئېيتقان. ھېكىمنىڭ سۆزىنى يامان دەيدىغان كىم بار؟ كېسەللىك ئۆلۈمنىڭ دەسلەپكى خەۋەرچىسىدۇر. كىشى كېسەل بولدىمۇ، دېمەك، ئۆلۈم يېنىدا بولىدۇ. كېسەل بالا ۋە جەۋرى-جاپادۇر، ئۆلۈم ۋەسۋەسىسىدۇر. ئۆلۈمدە لەززەت يوق، ئۇنىڭ بولمىغىنى ياخشى. مەنمەن دېگەن ئادەم بالىسى ئىسسىق-سوغۇقنى بىلىشى، ئاجرىتالىشى كېرەك. مىزاجنى بىلىپ، ئاندىن لايىقىنى يېيىش كېرەك. مىزاجغا ياراشمايدىغاننى يېمەي قويۇش كېرەك. ئىسسىقىڭ ئاشسا، دەرھال سوغۇقلۇق يېگىن. سوغۇقلۇق ئېشىپ كەتسە، ئىسسىقلىق قىل. يىگىت يېشىدا بولساڭ، پەسىل باھار بولسا، سوغۇقلۇق قىل، قېنىڭنى راۋان قىلىدۇ. يېشىڭ 40قا يېتىپ، كۈز ۋاقتى بولسا، ئىسسىقلىق نەرسىلەر بىلەن تاۋىڭنى تۈزەت. يېشىڭ 60 بولۇپ، قىش ۋاقتى بولسا، ئىسسىقلىق بىلەنلا شۇغۇللانغىن، سوغۇقلۇقنى ھەمراھ قىلما. مىزاجىڭ قۇرغاقلىشىپ، سوغۇقۇڭ ئاشقان بولسا، ئىسسىق ۋە ھۆل نەرسىلەرنى ھازىرلا. ئۇ ئىككىسى ئۇنى توسىدۇ. ھۆل سوغۇقلۇق ئېشىپ ساڭا زىيان كەلتۈرسە، ئۇنى ئىسسىق قۇرۇق نەرسىلەر بىلەن ياندۇر. مىزاجىڭ سوغۇق بولسا، ئىسسىقلىقنى كۈچەيتكىن. ئىسسىق بولسا، سوغۇق نەرسىلەرنى يەپ ئىچىپ تۇر. ئەگەر مىزاجىڭ بىر خىل مۆتىدىل بولسا، ئىسسىقلىق بىلەن سوغۇقلۇقنى ئارىلاشتۇرۇپ ئىستېمال قىل. مىزاجىڭنى ئەنە شۇ ئۇسۇلدا توغرا بايقىغىن. ھاياتىڭ ئېسەن ۋە خاتىرجەم ئۆتىدۇ. تېۋىپلار نېمە دەيدۇ؟ ئۇلارنىڭ سۆزىنى ئاڭلا. بۇنىڭ مەنىسىنى چۈشىنىپ ياشا. مەن سېنىڭ مىزاجىڭنى ئىزاھلاپ بېرەي. بۇ قىزىل، سېرىق، ئاق ياكى قارا بولىدۇ. بۇلارنىڭ بىرى يەنە بىرىگە دۈشمەن. دۈشمەن دۈشمەنگە يېقىنلاشسا، دۈشمەن ئايرىلىدۇ. مىزاجنى مۆتىدىل تۇتۇش ئۈچۈن كىشى ئەقىللىق بولۇشى كېرەك. مىزاجغا نېمە لايىق كەلسە، شۇنىلا يېيىش كېرەك. ئادەمنى ھايۋاندىن ئايرىيدىغان پەرق شۇكى، مىزاجغا يارىشا يېيىش كېرەك، ئەي ئوغۇل. مويسىپىت ئاقساقاللار نېمە دەيدۇ، ئاڭلا. بۇنى چۈشىنىپ ھاڭۋېقىپ قالما. كىشى 40 يىل ياشاپ ئۆز مىزاجىنى بىلمىسە، نېمە دېسە دېسۇن، ئۇ تامامەن ھايۋاندۇر.